السلام علیکم ویورز، میں محمد ماجد، ساݙے نال ہن ساݙے خوبصورت بھرا، ڳاݨے والے تے گلوکار سلیم ننھا سرائیکی۔ بھائی جان، اڄ آپ دے کوئی غم، شدید جیڑھے غم ہن، جیڑھے دل لکے ہوئے نال تہاݙے سامݨے پیش کریسن۔ سلیم بھائی۔ اے رب سائیاں، کجھ ترس چا کر، میݙے روندے ݙیکھ دے نینے۔ آہا، آہا، واہ۔ ساری دنیا خوش پئی وسدی اے، نہیں آندا دل کوں چین۔ واہ بھائی جان، پٹکا لاؤ چا۔ وے توں آپ تے عرش تے مل گھندیں۔ واہ۔ ساݙے پیار دے لینی بینے، گلزار کوں وچھڑیا یار ملا، ہے واسطہ حسن حسین۔ سبحان اللہ، واہ بھائی، واہ، واہ، واہ۔ ساݙے لیکھ ماڑے ہن، اسی آپ ماڑے نہیں۔ بالکل۔ ڈھولے نوں ونڄ آکھو، لڳی ہوئی بگاڑے نہیں۔ ساݙے لیکھ ماڑے ہن۔ واہ بھائی واہ۔ ہو وسدا زمانہ ہا، کوڑا یارانہ ہا، اتنا دیوانہ ہا، ملدا روزانہ ہا۔ ہائے۔ ہو اتنا دیوانہ ہا، ملدا روزانہ ہا۔ واہ۔ افسوس اڄ ساݙے اڳلے ݙیہاڑے نہیں۔ واہ۔ ڈھولے نوں ونڄ آکھو، لڳی ہوئی وڳاڑے نہیں، ساݙے لیکھ ماڑے ہن۔ ہائے، واہ، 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 واہ بھائی واہ۔